کنسرتو ایتا سه گیلکی کوچی داستان جون 2011 ان همه سال وطن کودن ایه بازم چرچر هوا دیل کره پر زنه می خواه کره نه کمتره به نه جه اویره بستن ادم جیویزه حتی را برسای منسن ادم مره هر جا بیشی هر کی مره کی بی بی بازم ایجور پربال و کنه تمام آدم و هوش و حواس ایجور بره خیالی که حسه جتی آب و خاک دوره بودری وای که ادم لب توره به وقتی ان همه جن سختیه خوجندینه مگه نیدی که گدایم خو خاک من پادشاهه چی توفیر کنه که کوی بسی تی خاک من نسوی خدایم بی بی هچین تره پرکنی پک سوزن تبده بی جانو حتی رو ببرد کلوش کنمان سن ایتا پیل سالون میان جما بسته گب زندی بید کنسرت تومانه بستو بو هانس خمار مره ایتا نقاشه فاندرستندو بو سونیا گیلاس شراب بدست مره ایجور ده فاندرستندو بو خانه خرس ایجور فاندرستی که خیال سلسل کنسرت نیده بو درم خو مرد مره ارمه شلی بغمزه ویلا کوده با ما میطرف حتی که خو شراب او دوشتندو بو مره خو مرده که نشان بده کایک گیل ایز هیر بیدین گیل ایه ایزه یوریان اونو سونیان مرد مچه جیویز بده بو گفت های گیل who is it was concert leuk سلام گیل چطوری کنسرت خوب بو ایتا لبخند بزیم و بگفتم ja zeker ik hou van Russische klassiek het is meer gevoelig voor mij پس چی من عاشق روسی کلاسیکم امره بیشتر حس به wat bedoel je die منظور چیزه in sommige aspecten Russische klassiek heeft Oosterse thema die is meer gevoelig voor mij als met Iraanse afkomst heb je iets van Aminallah Hussein gehoord of Amirov, Garagariev جه بعضی نگاهیان روسی کلاسیکی جور شرقی مایه داره که اماره که جه ایران با مدرمی بیشتر نزدیکه تو امین الله حسین بیشتر داری امیروف گارگاریف kan je die allemaal عشان همه شناسی niet alleen Russisch hoor in westerse klassiek vind ik ook hele bijzondere zoals Don Giovanni van Mozart of نفقط روسی غربی کلاسیک هم مره قشنگه مثل دون جوانی از موتزارت یا سونیا که هچین خواب و صبح خیال که شخ بیرون ببردی بی بگفته او هانس خمار مره با ما میور بگفته وای موتن خان گیل بستی بیشیم جواب بدم اوکی بزین رو بگودم سونیا بگفتم داغ سونیا خدا حافظ سونیا مره جواب ده راده کفتم حتی هانس مره هچین کل گب زندی بیم 5 دقیقه پیاده نمو بیم که هانس وابرسه کن یه سونیا شناسی جواب بدم کلین بیچه ایت پیچه هانس مر ایچی بگفته که نفهمستم اصلا چینی حرف بزه یا هلندی مره ننم تا پارکینگ دوته خیابانه و دوارستی بیم می ماشین ایتا کوچه من نهابو مره حتی هانسو اونو مار مره بگو بیشتا بدوم که فرسه ایم هانس ماشین دم خداحافظی بگودیم و اوشون بوشده منم را ده کفتم تا ایتا کوچه بزرگتر باشم می ماشین سوارم مره حتی می خیاله و مختندوم همیشه کم حتی بو گاهی هانس مره که خیلی گب زنمه مره غادی کنم حتی هلندی گیلکی گب زنم بیچاره میده زله با مدره همیشه کم گیتر فهمم منم تا حسب وانسه دارم که میگه با فهمه یا می حالا هوایه سراجیری بامم تا ایده پیاده رو تونل دوارم و باشم اونو او طرف کوچه من که بی ماشین پارک بستو تونل که فرسم هچین لل پر نزهی
حتی همه جای خیال زغال مره نقاشی پاقاشی بکوتی بید ایجور که خیال هر کی جرا بامو ایتا خط بکشه هر تایم اونو بکشه خط اونو فکر و خیال نشنده ای مره حتی سلسله که ایجور که مره فکش ایجور که مره فکش را شون دیویم فرسن تونل میان مره زمزمه کودن دوم ایجور می صدا دی پیچسته که خوش به حال بو مره بخنده دیلیده بس سبیری بشوتی خاک میان دیلیده بس سبیری بشوتی خاک میان بنا بدیم جو خفتن اخاک زارمیان خوشدتی گل یاور بجو بیجارانه تیخان کوچنو پابرند بیشتیان میان دوست دل دیگر بزاری عبیر بستنو دام دبسته غربت و زاری و ونگناک میان بزن شلنگ و زداره تی بچ بینی آور دوار وقت جوانی بما دیهات میان دیهات میان و کندسانه بزن تو هرنگ گل یارد جبیز بشو تیر فیغان و دست برار میان جبیز بشو تیر فیغان و دست برار میان ای دفعی مرا خوش کزی ایجور که پک بمانستم وقت شب سگ ایا چگونه ایا که سگ باز جا آدمان بختره هموتن سر سامان داره دی بزین وقت شب از سگ ایا چگونه داره ایجور می پاو جیر خود دو تا دس سر تکیه بده دو پاو بینشته مرا قاقبا فندرستند و که پک تمام می حس و فکر و خیال انگر فهمستی حتی تا بایم ایچی بگم ایت صدا چه دور با ما تایخر سگ سابو که اونه دو خدی بیچاره سگن ننم چرا دو خدی تایخر یعنی ببر پخ بگودی بی دو بلجستی بزین اون اسم بود تایخر سگ خودم چند تا تکام بدایی و خسرو چمانه ایجور مره هوار بکوده که پک جو اون کار می زبان دبسته و بسته هیچ ندانستم بگم سگ بود و بسته بوشو من مره خوشکزه اون فندرستم فکرشو تمام